السلام عليكم ورحمة الله وبركاته. دائما نبدأ بالصلاة على النبي. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. أنا عند وعدي قلت لكم باللي رايحة ندير لكم مراجعة عامة على يعني المقاطع الثلاثة الدروس. نروحوا نشوفوا الدروس، نعطيكم نبدأ كيفاش يعني تراجعوهم معايا بطريقة يعني سريعة وفيها الفايدة. دونك أول درس اللي شفتوه في لا سيكونس 1 هي لا نوميناليزاسيون. لا نوميناليزاسيون، دونك نكتب لا نوميناليزاسيون. لا نوميناليزاسيون نفهموا ما معنى la nominalisation. La nominalisation, c'est la formation du nom à partir du verbe. يعني من الفيرب يكون عندي un verbe هنا ونروح نحوله لان نون. داكوغ؟ دونك يكون عندي verbe fait ورده على شكل اسم. هذه هي لا نوميناليزاسيون. لا نوميناليزاسيون ماهيش حاجه كبيره، ولكن يعني il faut faire attention. كاين عندنا نتوما لحد الان اللي درتوهم. دونك عندكم دي سوفيكس. كيفاش تحول ان نون و ان فيرب؟ عندك يا اما تستعمل اج، تستعمل او مون ولا مون. دونك الاو يكون اون بارونتيز. عندنا اسيون وعندنا ايسيون. هادو اللي معروفين عند صديق بور فوتر نيفو، المستوى تاعكم. عندكم اج، اومون، اسيون، ايسيون. الوغ كيفاش ندير؟ مثلا نعطيكم كيلكو زيكزامبل. الوغ عندي دريسي، عندي ديكلاري. نعطيكم دي زيكزامبل. ديكلاري، عندنا فينير وعندك فروتي. انا كيفاش راح نفورمي هذا؟ دونك راح نستعمل القلم الاحمر باش يجيكم ساهل. دونك دريسي، لو كان نقول دريساسيون هنا قلنا نخدموا بالاج. عندنا اسيون، عندنا ايسيون وعندنا اومون. دونك انا لو كان نقول دريساسيون ما تجيش، دريسيسيون ما تجيش، دريسمون نو. دونك احسن وحده هي دريساج. شندير؟ ندي لو راديكال دو فيرب، نستعمل لو راديكال وندير اج. سي بون. هذه الاولى. الزوجه ديكلاري، لو كان نقول ديكلاراج نو، déclaration, non. Déclarement, non. Mais je dis déclaration. Déclaration. Toujours نخدم بالراديكال. ندي الراديكال. Déclaration. Action. C'est bon. نزيدو. Finir. نقول fination. ما تجيش. Finage ما تجيش. Finement ما تجيش. Alors ندي le radical F-I-N. F-I-N. Et j'ajoute إيسيون. ونزيد إيسيون. وبالنسبة لفروتي ما نقولش فروتاج، ما نقولش فروتاسيون، ما نقولش فروتيسيون، نقول فروتمون. ندي لو راديكال فروتمون ونزيد اومون. سي. دونك نخدمو بالراديكال. ندي الراديكال تاع الكلمة من الفيرب ونزيد له يا اما اج، اسيون، ايسيون ولا اومون. دونك هذا بالنسبه الاول درس. الدرس الثاني درتو لا فراز ديكلاراتيف. لا فراز ديكلاراتيف يعني ما رايحيش وغادي نحاول باش ندير هذه المراجعه في جزئين، ولكن نبعثهم لكم يعني في الفيديو في اليوتيوب دفعه واحده، واحد مور واحد. Donc, la phrase déclarative. La phrase déclarative.
Donc la phrase déclarative c'est une phrase qui donne des informations تعطي معلومات علاش نستحقوا حنا خاصة في لو تكست اكسبليكاتيف. هذا النص اللي راكم فيه يعني هذا المشروع هو لو تكست اكسبليكاتيف يعطي دي انفورماسيون معلومات وكي نعطوا المعلومات نستحقوا لا فراز ديكلاراتيف. لا فراز ديكلاراتيف فيها انواع عندنا باغ اكزومبل باسكو جو دي نعطيكم دونك لا فراز سي ان تيب اتونسيون لازم تفرقوا يقدروا يحطوا لكم واحد السؤال مهم. عندنا تيب وعندنا فورم هذا مهم جدا. تيب عندنا 4 عندنا ديكلاراتيف عندنا اكسكلاماتيف عندنا انتروغاتيف وعندنا امبيراتيف. سي بون دونك هذه لي تيب. الوغ كو لا فورم عندنا زوج عندنا affirmative وعندنا négative. Affirmative نقول مثلا il joue dans la cour. Négative il ne joue pas. ندخل ne pas, ne plus, ne rien, ne jamais, ne guère. Donc هذه هي. Donc les types عندنا 4 ولا فورم عندنا زوج. هذه باسكو بعض المرات يقول لك donne le type et la forme de cette phrase. عرف باللي تيب هما هادو ولا فورم هادو هما. بالنسبة قلنا لا فورم ديكلاراتيف c'est une phrase qui se commence par une majuscule et qui se termine par un point. تبدا بماجيسكول وتكمل بالبوان. نقولوا les microbes les microbes sont dangereux. Dangereux. شوفوا هنا كيفاش نعرف بلي سي phrase déclarative. Elle commence par une majuscule et se termine par un point. Donc la phrase déclarative هي non seulement تبدا بماجيسكول وتكمل par un point وتعطيك معلومه تعطيك une information. بعض المرات تكون فيها ne ou pas معليش. C'est bon. Donc تكون déclarative mais négative. C'est bon. يا اما تكون déclarative affirmative كيما هاك les microbes sont dangereux ou là les microbes ne sont pas dangereux. تاني هنا هذه هنا لا فورم راها نيجاتيف. دونك هذه هي لا فراز ديكلاراتيف. دونك السؤال يقدر يقول لكم يحطوه لكم يقول لكم اعطيني لا فورم واعطيني لو تيب. لو تيب قلت لكم كاين 4 ديكلاراتيف اكسكلاماتيف انتروغاتيف ولا امبيراتيف ولا فراز. وكاين حاجه فرقوا بين لا فراز ديكلاراتيف وامبيراتيف. ديكلاراتيف فيها السوجي كاين السوجي مي امبيراتيف ما كاينش سوجي. كيما باغ اكزومبل كي يكون امر نقول فيرم لا بورت هنا فيرم لا بورت ما كاينش لو سوجي. دونك سي اون فراز امبيراتيف. لو تيب تاعها امبيراتيف مي افيرماتيف. نزيدو نكملو نروحو لا conjugaison. La conjugaison les verbes du premier groupe au présent de l'indicatif. Alors les verbes du premier groupe ولا اسهل عندنا les terminaisons اللي نستحقوهم هما نعطيكم un exemple. Alors je, toujours les pronoms personnels, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Donc on dit le verbe par exemple joue. Jouer, on a qui dire jouer, jouer, jouer. Toujours jouer. Voilà. Alors, qu'est-ce que je fais? On supprime ER et je laisse dire et j'ajoute les terminaisons suivantes. Les terminaisons dans le premier groupe, كان عفوهم ولا أسهل يعني ماشي حاجة واو. Je joue E, tu joues ES, il ou elle joue E. Attention, on a bien هادو زوج. Nous jouons ONS, vous jouez EZ, il ou elle joue ENT. Donc, حفظوا la terminaison تاع les verbes du premier groupe. E, ES, E, ONS, EZ, ENT. كاين حاجة اللي
on évite la répétition. La grammaire ما تكلمت لكمش عليها، راح نتكلم عليها غير يعني باختصار. quand on veut éviter يعني évitons le par exemple il prend non il prend نقول مثلا Nadir prend le vase. Point. Nadir casse le vase. Maintenant, pour éviter la répétition, regardez là. Nadir prend le vase. Nadir casse le vase. كاين زوج كلمات راهم متعاودين دو فوا، دونك هاد لا ريبيتيسيون لازم نقلعوها. pour éviter la répétition عندنا عدة طرق. عندي نادير هنا، هذه نادير نقلعها، وعندي لو فاز لازم نقلعها ما نخليهاش. مي قبل ما نقلع لو فاز هنا سي ان نون ماسكولين، وهذا هنا يلعب لو رول دو كومبليمون دوبجي ديريكت. كاسكو جو في بكل بساطه هذه تروح ونستعمل لي برونون بيرسونيل كومبليمون. هنا j'utilise un pronom personnel. Nadir, je peux le remplacer par mini-consujet, je le remplace par il. Ou qui connaît complément d'objet direct, c'est le vase, il le casse. Ça y est, c'est le cas. Nadir prend le vase, il le casse. Donc là, on a la répétition d'un pronom personnel, un pronom personnel, ou le complément d'objet direct, on l'a remplacé par un pronom personnel complément. هذه غير باش نفكركم كاين بزاف، ولكن انا ما نظنش راح نعطيكم سهل سو باسكو سي ان بو ديفيسيل. نعطيكم حاجه اسهل مع الوقت. عندكم ساعه نظن الفرنسيه، نظن عندكم ساعه ولا ساعه ونصف، والله اعلم، نظن ساعه ونصف، يعني شوفوا هما على حسب الوقت. بالنسبه للأورثوغراف لاكور سوجي فيرب، نقول il marche lentement. Le sujet c'est il. لو كان ندير il avec s, est-ce que je vais écrire marche كيما هكا؟ comment je vais écrire marche؟ ما راحش نكتب e، ندير لاكور تاع لو فيرب avec son sujet على حسب لو سوجي تاعه. دونك عندي marche il avec s، donc le pluriel je mets ent. d'accord. donc دائما هذا يتبع لو سوجي. le verbe s'accorde avec son sujet. Le verbe s'accorde avec son sujet. Il a qu'un je mets e. Si j'ai nous, je mets ons. Il a dit il, je mets e. Il a dit il avec s, je mets ent. Si j'ai tu, es, vous, ez. Donc il تبع هذا يتبعها هنا automatiquement. Il s'accorde avec son sujet. عفوا. donc هنا نكملوا دائما. alors نكملوا مع لو طابلو. كنت جو لي اكروشي في لا شامبر تاع بنتي، ولكن كي درنا الاصلاحات دونك جيتي اوبليجي نبدل. الوغ الان نروحوا لا سيكونس 2. كملنا لا سيكونس 1. هذوك هما كاع الدروس تاع لا سيكونس 1. نروحوا لا سيكونس 2. طلبوا منكم دونك لو سينونيم و périphrase. donc synonyme périphrase. شو هو الفرق بين synonyme؟ رانا في لا séquence 2 hein. séquence 2 synonyme و périphrase. alors عندهم نفس الدور. synonyme يشرح والpériphrase تشرح. elle explique. mais synonyme un mot كلمة واحدة. mais la périphrase فيها c'est une expression ou là un groupe de mots, un groupe nominal. نشرح لكم ونعطيكم أمثلة. donc قلنا synonyme هو كلمة واحدة، والpériphrase هي une expression تكون كبيرة. نعطيكم des exemples ولا un exemple تفهموا، وراكم درتوهم ديجا. انا غير نعاودو. فذكر ان الذكرى تنفع المؤمنين.
والله صدقوني يعني مانيش راني عندي اشغال وراني واقفه مع ولادي، ولكن ما ننساكمش نتوما تاني ولادي، ربي ينجحكم ان شاء الله. الوغ نعطيكم ان اكزومبل، نقولوا باغ اكزومبل بو، غادي نعطيه لو سينونيم تاعه جولي، جولي ها، بو جولي مانيفيك سبلونديد اتسيتيرا. دونك كلمه وي و نو، هذه كلمه وهذه كلمه، هادو هما لي سينونيم. هنا ندير سينونيم. alors que par exemple si je dis le lion ونعطيه البيريفراز تاعه le roi des animaux، le roi des animaux. صاي فهمتوا دوك البيريفراز؟ شوفوا الاولى كلمه جولي، صاي هذا هو لو سينونيم المرادف. alors que la périphrase c'est quoi؟ c'est un groupe de mots، جمله ولا مجموعه من الكلمات. le lion نقدر نقول le lion comme je peux dire le roi des animaux. le roi des animaux c'est une périphrase، يعني عطيته شرح ولكن كبرته يعني بعدة كلمات. هادو هما ها السينونيم وها البيريفراز. بعض المرات يعطوكم يقول لكم وراها البيريفراز انت حوس على الشرح نتاع ديك الكلمه ولكن بعباره ماشي بكلمه واحده. دونك هذا البيريفراز. نروحوا لادجيكتيف كاليفيكاتيف. لادجيكتيف كاليفيكاتيف صاي هذا الفوكابولار. نروحوا درك لادجيكتيف كاليفيكاتيف. l'adjectif qualificatif, alors, Anna, نقول le petit garçon joue avec son grand frère. Alors, le petit garçon joue avec son grand frère. Donc, petit, c'est un adjectif. Même un adjectif, c'est pas. Je qualifie le nom garçon. Le garçon, comment il est? Petit, c'est un adjectif qualificatif. Épithète. Épithète, épithète, parce que l'imora, un nom. Un dit grand aussi, c'est un adjectif qualificatif. épithète علاش باسكو اللي من بعده النو. بعض المرات يكون مول مثلا نعطيكم مثلا نقولوا c'est un animal sauvage. Regardez là. Voilà l'adjectif هو sauvage. Donc voilà sauvage. قبل ولا مور راه مورا le nom. Il qualifie le nom animal. Donc l'adjectif qualificatif épithète يقدر يكون قبل un nom ولا من بعد un nom. بالنسبة l'adjectif attribut. L'adjectif attribut j'ai toujours après un verbe d'état. Il est sage. Il est sage. Ça y est, كي تشوفوا l'adjectif جا من بعد un verbe d'état, attention, et être, sembler, devenir, avoir l'air, demeurer, rester. كي تشوفوا هادو donc هذا c'est un adjectif attribut. هذا هو les adjectifs. Donc هذا فكرة على les adjectifs qualificatifs. adjectif qualificatif هو الصفة بالعربية، هو اللي يوصف لنا يشوف لنا الحالة نتاع هذاك الإنسان، ماشي الحال، الصفة. grand, petit, énorme, gentil, méchant. Donc هادو هما les adjectifs. من بعد عندنا les verbes du deuxième groupe au présent. les verbes du deuxième groupe ولا أسهل. عندنا نعطيكم toujours un exemple. je, tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Alors, on a finir. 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 Finir.
finir. Ah, finir, tous les verbes qui se terminent par ir, attention, sauf sortir, partir, servir. كاين des verbes, mais هادوك c'est des verbes irréguliers تاع troisième groupe. هادوك خلوهم على جهة. Alors, finir. Voilà. Je supprime هاد الIR تاع